اڄ علي ٿا سنڌ کان شجرو پڇون، خانداني تون يا مان؟ اڄ علي ٿا سنڌ کان شجرو پڇون، خانداني تون يا مان؟ منهنجا وڏا هاري هيا، ڪنڀار هئا، لوهار هئا، رازا هيا، واڍا هيا، جهانگي هيا، جهونجهار هئا. ڪلهه جڏهن هن ديس تي مانگر مڙيا، منهنجا وڏا گڏجي وڙهيا. ڪن ترارن کي وڃي پاڻي ڏنو، ڪنهن وڃي ڀالا گهڙيا. ڪنهن ڪهاڙين کي ٽپيو، ڪنهن رنيء جي ڪوٽ کي پنهنجي لهو سان پئي لپيو. ڪنهن روپلي جو روپ ڌاري ڪنڌ ڪاتر ساڻ قاتل جو ڪپيو، ڪنهن وري هوشو جيان داء ور دشمن سندو پنهنجي جوشن تي جهپيو. تنهنجا وڏا ڀوتار هئا، تنهنجا وڏا ڀوتار هئا، رئيس هئا، خان ۽ سردار هئا، جن گاس بجي گر لڳل گهوڙن سنديون ميڙيون لڏيون. خوش ٿي کلي تن کي هنيا پي خرخرا، مارن جون تن ڪيون پي مالشون. خوش ٿي کلي تن کي هنيا پي خرخرا، مارن جون تن ڪيون پي مالشون. ڪنڌ قدمن ۾ رکي ڏينهن ڪنڌ قدمن ۾ رکي ڪل ڪيون پي ڪرنشون. ڏينهن ۾ ڏهه ڏهه دفعا لانگ بوٽن کي لڪي، پنهنجي زبانن سان ڪيون پي پالشون. منهنجي وڏن کي ڏوهه ۾ ترم تعزيرون مليون، تنهنجي وڏن کي ڊوهه ۾ جس ناما جاگيرون مليون. منهنجي وڏن کي ڏوهه ۾ ترم تعزيرون مليون، تنهنجي وڏن کي ڊوهه ۾ جس ناما جاگيرون مليون، جنهن ڪري اڄ تون وڏيرو خان ٿو سڏجين ميان، اڄ هلي ٿا سنڌ کان شجرو پڇون خانداني تون يا مان. اڄ به پوڙهو پيء منهنجو هر ۾ هڪڙي هٿ سان ڌرتيء جو سينو ٿو سهڪائي وجهي ۽ منهنجو لوهار با لوهه سان لوهه ٿو لوهه جي لهجي منجهه ڳالهائي سگهي. اڄ به پوڙهو پيء منهنجو هر ۾ هڪڙي هٿ سان ٿو ڌرتيء جو سينو سهڪائي وجهي ۽ منهنجو لوهار با لوهه سان ٿو لوهه جي لهجي منجهه ڳالهائي سگهي. اڄ به مٺڙي ماء منهنجي هڪ رلي جي پڙ مٿي ٿي آسمان لاهي سگهي. اڄ پڻ ڳوٺ ۾ هلن ٿيون تنهنجي ابي شادي سوا ست ست سريتون پاليون تون خبر ڪهڙي منجهان اڄ هلي ٿا سنڌ کان شجرو پڇون خانداني تون يا مان اڄ هلي ٿا سنڌ کان شجرو پڇون خانداني تون يا مان.